بەندە ئاللاھقا بولغان ئىبادەتلىرىنى خالىس قىلىش بىلەن، ھەر بىر ئەمەللىرىدە ئەڭ ئاۋۋال رەببىسىنىڭ رازىلىقىنى ئىزدەش بىلەن ئىززەت ۋە شەرەپ تاپالايدۇ. بۈگۈن ئىنسانلار ئىززەت ۋە شەرەپنى توغرا بولمىغان تەرەپلەردىن ئىزدىمەكتە. كىملەر ئۈستۈن ماقام ۋە مەنسەپلەردىن ئۇنى ئىزدىگەن بولسا، يەنە كىملەردۇر دۇنيا سەرۋەتلىرى، يۈز-ئابرۇيلار ئارقىلىق ئىززەت ۋە شەرەپكە ئېرىشمەكچى بولۇشماقتا. ئەمەلىيەتتە بىر مۆمىن كىشىنىڭ ھەقىقىي ئىززىتى ئاللاھ تەرەپتىن بولىدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە، «مەن كانە يۇرىدۇل ئىززەتە فەلىللاھىل ئىززەتۇ جەمىئا» دېگەن. كىمكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئىززەتنى ئىزدىگەن بولسا، بىلسۇنكى، بارچە ئىززەت ئاللاھنىڭكىدۇر. ئىسلام ئالىملىرى كىشىلەر ئىنتىلىۋاتقان بۇ ئىززەتكە قانداق يېتىش ھەققىدە مۇنداق دەيدۇ: بەندە ئاللاھقا بولغان ئىبادەتلىرىنى خالىس قىلىش بىلەن، ھەر بىر ئەمەللىرىدە ئەڭ ئاۋۋال رەببىسىنىڭ رازىلىقىنى ئىزدەش بىلەن ئىززەت ۋە شەرەپ تاپالايدۇ. چۈنكى بۇنداق مۇسۇلمان ئاللاھ ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ھەقىقىي سەمىمىي بولغان كىشى بولۇپ، ئاللاھ بىلەن ئۆزىلا بىلىدىغان ياخشى ئەمەللەرنى ئۆزىدە ئادەت قىلىدۇ. ئاللاھ تائالا بۇنداق تەقۋادار بەندىلىرىنى ئۇ بەندە ھېس قىلمىغان يوللار ئارقىلىق ئىززەت بىلەن شەرەپلەندۈرىدۇ. بىز بۇ ھەقتە ئىسلام بىلەن شەرەپلەنگەن نەمۇنىلىك بىر زاتنىڭ ھاياتىغا قاراپ باقايلى. بىلال ھەبەشى. ئىسلام ئۈممىتى بۇ ھۆرمەتلىك ساھابىنىڭ نامىنى ئىنتايىن كۆپ ئاڭلىغان بولۇپ، ئىسلام تارىخىدىكى ئەڭ مۇھىم بىر شەخس ھېسابلىنىدۇ. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ مەككىدە تۇغۇلۇپ، بۇ مۇبارەك زېمىندا ئۆسۈپ يېتىلگەن بولۇپ، ئەسلى نەسەبى ھەبەشىستانلىقتۇر. دادىسى، ئانىسى ۋە ئۆزى مەككە مۇشرىكلىرىنىڭ رەھبەرلىرىدىن بىرى بولغان ئۇمەييەت ئىبن خەلەفنىڭ قۇللىرىدىن ئىدى. يەنى بۇ زات قۇل ھالەتتە تۇغۇلۇپ، قۇل ھالەتتە ئۆسۈپ يېتىلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دەۋىتىنى باشلىغان دەسلەپكى مەزگىللەردە ھەزرىتى بىلال بۇ دەۋەتكە ئىمان كەلتۈرۈپ، مۇسۇلمان بولغان ئەۋۋەلكى كىشىلەردىن ئىدى. ئەمما شۇ كۈندىن باشلاپ بۇ ھۆرمەتلىك ساھابىنىڭ قىيىن كۈنلىرى باشلاندى. ئۇنىڭ خوجايىنى ئۇنى ئىسلامدىن ياندۇرۇش ئۈچۈن ئەڭ ئېغىر قىيىن-قىستاقلارغا سېلىشقا باشلىدى. پىژغىرىم ئىسسىقلاردا مەككىنىڭ سايلىقلىرىغا ئېلىپ چىقىپ، قىزىق قورام تاشلارنى ئۇنىڭ ئۈستىگە قويۇپ، ئىسلامدىن يېنىشنى تەلەپ قىلاتتى. ئەمما بۇ ساباتلىق شىجائەت ئىگىسى ھەر قېتىم «ئاللاھ بىردۇر» دەپ جاۋاب بېرەتتى. ھەزرىتى بىلالنىڭ بۇ ئېچىنىشلىق كۈنلىرى ھەر كۈنى ناھايىتى ئۇزۇن داۋاملاشقان بولۇپ، ئىمانىدا مۇستەھكەم تۇرۇپ سەبرى قىلدى. بۇنىڭدىن خەۋەردار بولغان ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنى سېتىۋېلىپ ئازاد قىلىۋەتتى. شۇ كۈندىن باشلاپ ھەزرىتى بىلال پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ يېقىندىكى كىشىلەردىن بىرى بولۇپ قالدى. ھەزرىتى بىلال مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاللىشى بىلەن تۇنجى بولۇپ ئەزاننى ياڭراتقۇچى، ئىسلامنىڭ مۇئەززىنى بولۇپ قالدى. ئاللاھ تائالا بۇ زاتنى ئىسلام بىلەن شەرەپلەندۈردى. پەيغەمبەرنىڭ ئەڭ يېقىن سىردىشى، دوستى قىلدى. ئىسلامنىڭ مۇئەززىنى قىلدى. بىلال دېگەن ئىسىم چاقىرىلغان ھامان بۇ مۇبارەك زات ئىسلامنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇئەززىنى، كىشىلەرنىڭ خىيالىغا كېلىدىغان، قانچىلىغان كىشىلەر ئوغۇللىرىغا «ئوغلىمىز شۇ زاتتەك بولسۇن» دەپ بىلال ئىسمىنى قويىدىغان بولدى. ئىسلام بىر قارا قۇل بولغان كىشىنى شۇنداق ئەزىز قىلدىكى، ئىمام بۇخارىي ئۆزىنىڭ كىتابىدا بىر ھەدىستە مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلالدىن سورىدى: «ئەي بىلال، ماڭا ئېيتقىن، سېنىڭ قانداق ئەمىلىڭ بار؟ مېنىڭ ئالدىمدا جەننەتكە قاراپ كېتىۋاتقان سېنىڭ ئاياق تىۋىشىڭنى ئاڭلاپ قالدىم» دېگىنىدە، «يا رەسۇلاللا، مېنىڭ باشقا بىر كاتتا ئەمىلىم يوق. پەقەت مەن قاچانكى تاھارەت ئالسام، شۇ ئالغان تاھارىتىم بىلەن نەپلى ناماز ئوقۇيمەن» دەپ جاۋاب بەرگەن. ئىسلام بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى شۇنداق ئىززەت بىلەن شەرەپلەندۈردى. بۇ مۇبارەك ساھابىنىڭ نامى قىيامەتكە قەدەر تىللاردا داستان بولىدىغان بولدى. ئەلۋەتتە، بۇنداق ئىسلام بىلەن ئىززەت ۋە شەرەپ تاپقان كىشىلەر ناھايىتى نۇرغۇن بولۇپ، ئۇلار ھەققىدە ئالاھىدە دەرس قىلىشىمىز كېرەك بولىدۇ. خوش، ئۇنداقتا ئىسلام دىنىغا ئەگەشكەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرى شەرەپ ۋە ئىززەتكە ئېرىشتىمۇ؟ 100 يىللاردىن بېرى دۈشمەن تاجاۋۇزچىلارنىڭ مۇستەملىكىسى ئاستىدا قېلىۋاتقان، ئېزىلىۋاتقان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى بۇ ئىززەت-شەرەپكە نائىل بولدىمۇ؟ شۇنداق. بىز بۇنى بىر قانچە نۇقتا بىلەن ئىزاھلىشىمىزغا توغرا كېلىدۇ. ئەڭ باشتا ئېيتىدىغىنىمىز، بىز ھەر خىل سىناقلار بىلەن ئىمتىھان دۇنياسىدا ياشاۋاتقان مۇسۇلمانلارمىز. ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ تەقدىرى ھەر دائىم مانا مۇشۇنداق قاراڭغۇ بولغانمۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئىسلامنىڭ شەرقتىكى قورغىنى بولۇپ، قانچىلىغان خاقانلىق، خاندانلىقلارنى قۇرۇپ، ئىسلامىي ئادالەتنى يەر يۈزىدە بەرپا قىلىپ، سەلتەنەت ياراتقان بىر خەلق ئىدى. ئەمەلىيەتتە ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن ئىززەت ۋە شەرەپ باشقىلارنىڭ ئېتىبار بېرىشىگە ئەمەس، ئاللاھنىڭ رازىلىقىغا، رەھمەت قىلىشىغا باغلىقتۇر. ھەر نەرسە دۇنيادىكى مەئىشەتلىك ھاياتقىلا ئەمەس، ئەبەدىي ھايات بولغان ئاخىرەت ھاياتىغا باغلىقتۇر. مانا بۇ ئاللاھ ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن مۆمىنلەرنىڭ ئېتىقادىدۇر. ئۇلۇغ ئاللاھ ئۇيغۇر مىللىتىنى جاھالەتتىن قۇتۇلدۇردى. ئىسلام بىلەن شەرەپلەندۈرۈپ، بۈيۈك ئىسلام ئۈممىتىنىڭ بىر پارچىسى قىلدى. ئەڭ مۇھىمى، بۇ قەۋمنى قىيامەت كۈنى نىجات تاپىدىغان قەۋملەردىن قىلدى. ئىسلام بۇ مىللەتنىڭ يوقاپ كەتمەسلىكىدىكى ئەڭ چوڭ تۈرتكىلەردىن بىرى ھېسابلىنىدۇ. ئۇيغۇر مۇسۇلمانلىرى تارىختا نۇرغۇن چوڭىيىشلارغا ۋە دۈشمەن كۈچلەرنىڭ تاجاۋۇز قىلىشىغا ئۇچراپ كەلگەن بولۇپ، ھەر ۋاقىت ئىسلام شىجائىتى، مۇسۇلمانلىق غۇرۇرى دۈشمەنگە قارشى تۇرۇشقا ئۈندەپ كەلگەن ۋە دۈشمەن ئۈستىدىن غالىب كەلگەندۇر. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شۇنداق بىر ئېلان تەشۋىقاتى بار بولۇپ، ئۆزىنى 56 مىللەتتىن تەركىب تاپقان بىر دۆلەت، بۇ مىللەت ئىچىدىكى ئەڭ چوڭى ئۆزى ئىكەنلىكىنى، باشقىلارنىڭ بولسا ناھايىتى بىر ئاز سانلىق مىللەت ئىكەنلىكىنى، شۇڭلاشقا باشقا مىللەتلەرنىڭمۇ ئۆزىگە بىر بولۇپ، ئۆزىگە ئوخشاش بولۇپ ياشىشى كېرەكلىكىنى تەكىتلىمەكتە. ئەمەلىيەتتە خىتاي تىلغا ئالغان 56 مىللەتتىن قانچىسى بۈگۈن ئۆزىنى، كىملىكىنى، مەدەنىيىتىنى ساقلاپ قالالدى؟ بۇ ئانچە قاراڭغۇ ئەمەس. ئەمما 100 يىللاردىن بېرى دۇنيادىكى ئەڭ قاتتىق بېسىم، زۇلۇم، ئىسكەنجىلەرگە ئۇچراپ كەلگەن مەزلۇم ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئىسلام دىنىغا چىڭ ئېسىلغان ھالەتتە ئۆزىنىڭ كىملىكىنى، مىللىتىنى، مەدەنىيىتىنى، ئەڭ مۇھىمى ئېتىقادىنى ساقلاپ كەلدى. دېمەك، ئىسلام ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ئاللا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئەگەشكەنلىكى سەۋەبلىك ئاخىرەتتە نىجات تېپىشتىن ئىبارەت شەرەپكە نائىل قىلغان بولسا، دۇنيادا زالىم تاجاۋۇزچىنىڭ ھىيلە-مىكىرلىرىدىن ئۆزىنى، كىملىكىنى، مەدەنىيەت ئىسلامىنى ساقلاپ قېلىشتەك شەرەپكە نائىل قىلدى. ئەلۋەتتە، ئاللا خالىسا، پۈتۈن مۇسۇلمانلار ئۇچراۋاتقان زۇلۇملارنى بىردەمدىلا توختىتىۋېتىشكە ئاللا قادىردۇر. ئەمما بۇ دۇنيانىڭ ئىمتىھان دۇنياسى بولۇش سۈپىتى بىلەن بۇ ئەھۋاللار زۇلۇمغا ئۇچرىغۇچە، شۇنداقلا ئۇلارنىڭ قېرىنداشلىرى ۋە پۈتۈن ئىنسانلار بىر سىناق ماھىيىتىدە جارى بولىدىغان ئەھۋالدۇر. مەۋدۇدى رەھىمەھۇللا مۇنداق دەيدۇ: مۇسۇلمانلارنىڭ كۈچسىزلىشىشىنىڭ ئاساسلىق سەۋەبى ئۇلارنىڭ ئىسلامنىڭ روھىنى يوقاتقانلىقى ۋە ئىجتىمائىي، سىياسىي، ئىقتىسادىي قىممەتلەردىن يىراقلاشقانلىقىدۇر. خەلىپە ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: بىز ئاللاھنىڭ بىزگە ئاتا قىلغان ئىسلامى بىلەن ئىززەت تاپتۇق. ئەگەر بىز ئىززەتنى باشقا يەردىن ئىزدىگەن بولساق، خار بولۇپ كەتكەن بولاتتۇق. ئاللا تائالا بارچىمىزنى دۇنيا ۋە ئاخىرەتلىك ھەقىقىي ئىززەت ۋە شەرەپ بىلەن مۇكاپاتلىسۇن.